بلوچ راج، مرچی دہمی روچ ایں کہ گوادر ءِ مردم سیلاب و ہمے ریاستی آفت ءِ وجہ ءَ شہ بے لوگاں و بے روزگاراں۔ ہزاراں مردمانی لوگ پروشتگاں، ہزاراں مردمانی روزگار آیاش پلگ بوتا اور ہمے مردم آسمان ءِ جھلا انچو بے سر و سامانی ءِ توکا نشتگاں۔ مئے راج ءَ اے وڑیں سختی ٹائم ءَ مئے کمک ءِ ضرورت ہست۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ سیلاب ءِ متاثرینانی کمک کنگ ءِ واستہ گوادر ءَ یک مرکزی کیمپے اڈ داتا و ایشا شہ ابید سرجمیں بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ رضاکار امدادی کیمپ جتگاں و ما شمئے درستش دست بندی کنیں کہ ہر جاگہ کہ کیمپ جنگ بوتا ہمودا وتی کمک ءَ بدیے و گوادر ءِ مردمانا مرچی انگت ءَ دہمی روچیں کہ ایشانی لوگانی توکا آپ استیں۔ آپ ءِ در کنگ ءِ واستہ مشین، خوراک، راشن، شیلٹر، بازیں مردم انچیں استاں کہ آ سرکاری جاگہانی توکا کپتگاں و آناں لوگ نیستیں۔